وإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. وما أوتيتم من العلم إلا قليلا. علم دولت جو لٹتی نہیں، علم دولت جو لٹتی نہیں، خرچ کرنے سے کبھی گھٹتی نہیں. بزرگوں اور نوجوانوں، دینی اور بڑے بھائیوں، جس بچوں اور بیٹھے ہوئے علماء کرام، حفاظ کرام، قرآن حدیث کی ایک چھوٹی سی آیت میں نے تلاوت کی ہے، 15واں پارہ کی ہے، چھوٹی سی آیت، اور چھوٹی ہی سے ہم نے ایک موضوع لیا ہے، زیادہ بڑا موضوع ہم نے نہیں لیا، کیونکہ لوگ گھبرا جاتے ہیں. مجھے معلوم ہے کہیں بھی جب میں پہنچتا ہوں کہ اگر آگے مولانا کو بیٹھنا پڑے گا زیادہ دیر تک، اس نے بڑے چھوٹا سا موضوع لیا بالکل، اور چھوٹی سی آدمی نہیں پڑی. اور علم ہے مسلمانوں، ہمارا علم اتنا ہے تھوڑا، مولانا کی محمود سے زیادہ ہے، ان سے بھی کوئی بڑا ہوگا ان کا زیادہ، ان سے بھی بڑا ہوگا ان کا بھی زیادہ ہے، لیکن اللہ نے علم سب کو دیا ہے، کسی کو تھوڑا کسی کو زیادہ دیا ہے. صرف میں آپ کو قرآن سے میں حوالہ دوں گا، خالی قرآن. اللہ رب العالمین قرآن پاک کے اندر ارشاد فرماتا ہے آتنا غدانا لقد لقينا من سفرنا هذا نصبا قال أرأيت إذ سوينا الصخر فإني نسيت الحوت وما نسانيه إلا الشيطان أن نذكره فاتخذ سبيله في البحر عجبا قال ذلك ما كنا نبغي فارتدا على آثارهما قصصا فوجدا عبدا من عبادنا آتيناه رحمة من عندنا وعلمناه من لدنا علما. ایک مرتبہ کی بات ہے، حضرت موسیٰ علیہ السلام اپنے قوم کو سمجھا رہے تھے، نصیحت کر رہے تھے، واضح و نصیحت. اتنے میں ایک شخص کھڑا ہو گیا اور عرض کرنے لگا اے موسیٰ علیہ السلام، یہ بتائیے عاصم اور بڑا کوئی عالم ہے؟ اتنا کہنا ہی تھا کہ ان کے زبان سے یہ بات نکلی کہ مجھ سے بڑا عالم کوئی نہیں ہے. جتنا جانکاری میری ہے اتنا جانکار کوئی آدمی نہیں دکھائی پڑتا ہے. یہ کہنا ہی تھا، اللہ رب العالمین کو پسند نہیں آیا. اللہ رب العالمین نے کہا ہے موسیٰ، جب تو اتنا بڑا عالم ہے چلا جائے علم کو تلاش کرنے کے لیے، علم کو پڑھنے کے لیے. موسیٰ علیہ السلام نے کہا وہ بارے راہ میں کیسے جاؤں، میں کیسے جاؤں؟ اللہ نے کہا اتنا بڑا جب تو عالم ہے، اتنا بڑا جب تو جانکار ہے، چلا جا پڑھنے کے لیے.
اللہ نے کہا ٹھیک ہے میں تمہارے لیے راستہ بتاتا ہوں. اللہ رب العالمین قرآن پاک کے اندر ارشاد فرماتا ہے آتنا غدانا لقد لقینا بالسفرنا ذا نصبا. موسیٰ علیہ السلام جب چلنے لگے اپنے ساتھ میں اپنے غلام یوشع ابن نون کو لے لیا. کہا چلو میرے ساتھ میں. چلنے لگے. ایسے ہی ایک مرتبہ کی بات ہوئی. ہمارا پروگرام وہاں ہوا جمعہ پور میں. ہم لوگ گئے تھے اور سارے مکی مدنی تھے. آخری بھی مجھے نمبر دیا گیا. تھوڑا ہی میں بولا تھا 10 منٹ یا 15 منٹ. سارے مکی مدنی اٹھ کر کے چلے گئے. سارے چلے گئے. اس لیے میں ہر نہیں بولتا جا رہے. ارے اللہ کے نبی کا فرمان ہے جہاں دینی باتیں ہوتی ہیں اللہ کے بہت سارے فرشتے حاضر رہتے ہیں. اللہ کے فرشتے حاضر رہتے ہیں. ذکر اذکار کرنے والے کے نام کو درج کرتے ہیں, نوٹ کرتے ہیں. کوئی آدمی جنت مانگ رہا ہے, کوئی آدمی جہنم سے پناہ مانگ رہا ہے. وہی فرشتے یہ دینی مجلس سے مسلمانوں میں موضوع میرا کہاں جا رہا ہے لیکن دینی باتیں کہاں ہو پا رہی ہیں. بہرحال چلیے میں جلدی سے ختم کروں گا. موسیٰ علیہ السلام کا غلام یوشع ابن نون ساتھ میں ہو گیا. چلنے لگے. چلتے چلتے بہت دور نکل گئے. ایک پتھر کے پاس ٹھہر گئے. موسیٰ علیہ السلام کو نیند آ گئی. لیٹ گئے, سو گئے. اس کے بعد میں چلنے لگے اور تھکاوٹ انہوں نے محسوس کر لیا. موسیٰ علیہ السلام نے کہا اے یوشع ابن نون میرے لیے ناشتہ لاؤ, کھانا لاؤ. آج تو مجھے سفر نے بالکل تھکا دیا ہے. آج میں سفر میں تھا, تھک گیا ہوں, بھوک بہت زیادہ لگ گئی ہے. آتنا غدانا لقد لقینا بالسفرنا ذا نصبا. قال رأيت إذ سوينا إلى السفر فإني نسيت الحوت. کہا میں ذکر کرنا بھول گیا. اس لیے ہاں جب وہ چلنے لگے تھے نا تو اللہ رب العالمین نے کیا کہا تھا کہ اے موسیٰ علیہ السلام اپنے ساتھ ایک مچھلی لے لو. تلی ہوئی مچھلی, جیسے جیسے یہ مچھلی جائے گی ویسے ویسے تم چلے جانا. وہ ساتھ میں مچھلی لیے تھے اور اس کے بعد وہاں جب پہنچے تو مچھلی نکل کر کے دریا کے اندر چلی گئی. دریا کے اندر وہ راستہ اختیار کر لیا اس نے. اب اس کے بعد میں وہ ذکر کرنا بھول گئے. جب ناشتہ مانگا, کھانا مانگا, کہا وہ بات تو میں کیسے آپ کو بتاؤں. وہ مچھلی وہاں سے نکل کر کے سمندر کے اندر چلی گئی. اللہ چلی گئی وہ مچھلی. میں ذکر کرنا بھول گیا. اس لیے شیطان نے مجھے بلا دیا. امان ثانیہ الا الشیطان ان اذکرہ واتخذ سبیلہ فی البحر عجبا. وہ تو عجیب طرح سے اپنا راستہ اختیار کر لیا, سمندر میں چلی گئی. موسیٰ علیہ السلام نے کہا مجھے اسی جگہ کی تلاش ہے, مجھے اسی جگہ کی تلاش میں. الٹے پاؤں لوٹے تو کیا دیکھتے ہیں فوجد عبدا من عبادنا آتیناہ
जिसे अल्लाह रब्बुल आलमीन ने खुद बातें की, वो मूसा अलैहिस्सलाम जितना जिक्र अल्लाह रब्बुल आलमीन ने कुरान करीम के अंदर मूसा अलैहिस्सलाम का जिक्र किया है, उतना किसी पैगंबर का जिक्र नहीं। अल्लाह आखिरकार कहा भाई मुझे भेजा गया है, पढ़ा लिखा। कहा भाई ठीक है, लेकिन सब्र करने की तुम्हें जरूरत है। सब्र करोगे ना? कहा सब्र करेंगे। कहा चलो ठीक है, चलो देखो इल्म हासिल करने के लिए जा रहे हैं। मूसा अलैहिस्सलाम इतना बड़ा पैगंबर है जिसके ऊपर अल्लाह रब्बुल आलमीन ने अपनी आसमानी किताब नाज़िल फरमाई के ऊपर तौरात, इतना बड़ा पैगंबर है, और वो उसके पास पढ़ने के लिए गए हैं। ना तो कोई पैगंबर है, ना कोई नबी है, ना कोई रसूल है, कुछ भी नहीं, कुछ नहीं हो। कहा भाई ठीक है, चलो चले। अल्लाह रब्बुल आलमीन कुरान पाक के अंदर इरशाद फरमाता है, फंतलक़ा, चल पड़े दोनों। अल्लाह ने नहीं कहा फंतलक़ा, हालांकि तीन है ना, यूशा इब्न नून है, मूसा अलैहिस्सलाम है, खिज़र अलैहिस्सलाम, तीन है, लेकिन अल्लाह ने जमा का लफ्ज़ इस्तेमाल नहीं किया बल्कि तस्निया का लफ्ज़ इस्तेमाल किया। अल्लाह ने फरमाया फंतलक़ा, चल पड़े दोनों, हत्ता इज़ा रकिबा फिस्सफीनत ग़रक़ा, किश्ती के अंदर बैठ गए। किश्ती जब चलने लगी, उस नाव वाले को बुलाते मल्लाह को, ए भाई इधर। और मल्लाह आया, कहा भाई कितना किराया लोगे, कितना पैसा लोगे? कहा यार कोई पैसा नहीं है, मैं फ्री में बैठा होगा, दरिया को पार कराऊंगा। अच्छा भाई चल पड़े। जब किश्ती चलने लगी, फंतलक़ा हत्ता इज़ा रकिबा फिस्सफीनत ग़रक़ा, क़ाल या ख़रक़ता लितग़रिक़ अहलहा लक़द जि'त शैअन इम्रा। एक चिड़िया आई और उसके बाद में समंदर से पानी लिया अपने जोत में, आसमान की तरफ उड़ गई चिड़िया। खिज़र इस्लाम ने कहा मेरा इल्म और तेरा इल्म और सारी कायनात का इल्म अल्लाह ने उतना कमी नहीं की जितना कि चिड़िया ने कमी कर दी है। ये बताइए, अगर चिड़िया ने थोड़ा सा पानी ले लिया समंदर से, क्या समंदर का पानी खत्म हो जाएगा? हैं? नहीं खत्म हो सकता है। खत्म होने का सवाल ही नहीं पता होता है। जब चलने लगे, कहा
ये गांव के अंदर पहुंचे, एक बस्ती के अंदर पहुंचे। हिजर इस्लाम ने कहा, ऐ मूसा अलैहिस्सलाम, मुझे भूख लगी है, जाओ इस बस्ती से खाना लेकर के आ जाओ। अल्लाह का पैगंबर है, अल्लाह का नबी है, रसूल है, जाते हैं गांव के अंदर खाना लाने के लिए, गांव वाले खाना नहीं मिलते, पैगंबर को खाना नहीं मिल रहा है। जब वहां से लौटे मूसा अलैहिस्सलाम तो क्या देखते हैं, उस गांव के अंदर एक दीवार थी, वो गिरने वाली थी, उसको ठीक कर रहे थे, उसको दुरुस्त कर रहे थे खिज़र अलैहिस्सलाम। मूसा अलैहिस्सलाम गुस्से का हो गए, खड़े होकर आओ खिज़र, ये क्या कर रहे हैं, गांव वालों ने मुझे खाना नहीं दिया, पानी नहीं दिया, तुम इनकी दीवारों को सीधा कर रहे हो, तुम इनकी दीवारों को ठीक कर रहे हो। खिज़र अलैहिस्सलाम खड़े हो गए और पहले कह दिया था, ये कुरान है, मुसलमानों की कुरान है। इस्लाम में कहा जाओ यहाँ से, देखो अल्लाह का पैगंबर नहीं है किसी, एक बुजुर्ग शख्स है, एक अल्लाह वाला शख्स है, एक नेक आदमी है। जाने लगे, फिर इस्लाम ने कहा, भाई इधर आओ, कहा वो जो 3 काम हमने